السلام علیکم دوستو موبائل مووی آفیشل پر تساں کی ایک بار خوش آمدید آکھنے آں تے اج نی دوڑ جڑی ہے سنسن مقام پر ہی ہے تے تساں تکو گیٹ ٹو گیٹ تماشا ہو سی تے جنہاں دوستاں علیحد کے چینل کے سبسکرائب نہیں کیتا او چینل کے سبسکرائب کر چھوڑو لائک کرو تے نال اپنے دوستاں نے گروپاں شیئر کرو اس کی تاکہ جڑی اے ویڈیو تساں تک اچھا نا گیٹ ٹو گیٹ علی تساں تک بر وقت اوپر پہنچی سکے تکنے او ویڈیو دے نال مہربانی کرو سبسکرائب بھی کر چھوڑا کرو تھینک یو تے اگے ہن تکو تماشا شروع ہونے والا تے پہلے جوڑنی ہٹ ہون لئی تے اے تکھی سکنے ہن سٹارٹ ہو گیا تماشا تو تساں تماشا انجوائے کرو تے نال چینل سبسکرائب لازمی کر چھوڑو شکریہ وہ چھوٹے پیچھے جو سٹ نہ چنڈی ٹھیک نس کر گیا جی دوستو دوستو دسو کتنے گروپ شیئر مارے آیا جوڑ جی اج نے جرسی کا دعا جوڑ دوستو بولے او چلا یار آ جاؤ چھوڑے پیچھے آؤ بھلے وا دادا چیتیا تا من گیا اوئے بچا پھڑ کیو اے سارے اوپر چاڑو تے نکلنے دے بچے آیا جوڑ اج نے جرسی نا بہترین جرسا پرنس کوٹیا بھلے وا دادا لے گیا نمبر ازر چمیڑی والا دوستو آج بھی دان دوستو چنگا گڑ کٹا بھلے وا دادا سر پیچھے ہلو وہ سائی باقی دوستو پران پھر کامنٹ شو نہیں ہونی بھلے آ پٹلی والے ہزار چمیڑی والا دوستو سوار ہے دادا تے بھلے آ بابا سب پٹلی والے ساڈا جھنڈے ٹھیک نس کر گیا جا پھر پیارے پتہ نہیں کوئی آج بھی دوستو رٹا رٹا ہوئے گی جوڑ جی ہم پکے مسیر ہلو پیچھے آؤ
ਸਾਡਾ ਨਾ ਛੱਡੇ ਠੀਕ ਨਾ ਰਾਜ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ تسیں بیٹھ کرو نہ تساں آیا مہمان الیاس بکرے سرخی والے بھلے آدھا خود پیرا لیا ہاں دوستو چنگا گیٹ کراس کر گیا چودھری شعیب فخر خاتمہ بہادر اڈا داندا چودھری شعیب خاتمہ بہادر پلتھی والا حصار کھوکر فخر خاتمہ بہادر اڈ گئے داند آج بھی دوستو میرا راجا بھائی جی بسم اللہ ساٹھنا چنڈی علی علی ٹھیک ناس کر گئی ملک شہزیب بھائی جی بسم اللہ کیا دوستان پر چودھری محسن بھائی جی بسم اللہ دوستو داندا کی لاگی نظر بالکل یہ گل کوئی شک نہیں چنگا سر لگا بھلے آ رجوری والا بھلے دھماکہ تو رجوری والا دان سٹ نہ جھنڈی ٹھیک نس کر گیا دان جی نہ کر مستی پاریا راقب جاوید روز جو آ لیا بھلے راقب جاوید اور جو آکاش اچھے داں دوڑن بھلے سیر منڈی والیا
ਸਾਡਾ ਝੰਡੀ ਠੀਕ ਨਸ ਕਰ ਗਿਆ ਜੀ ਦੌਨ ਆ ਜੋੜ ਜੀ خاص کر تے پردیس چیو بچپن دی یاداں تازہ کرو دوستو پانی نہ لو جی پانی نہ لو اور آیا جوڑ جی سٹ میچ ڈی ٹھیک نہ سمیل مشتاق بھائی ٹھیک ہو گیا آیا جوڑ جی آیا جوڑ جی سٹ ناچ
चस बंसी दोस्तो आया निकियो هلا